بی بی عائشہ رضی اللہ عنہا، صدیقہ بنت صدیق، ہنچو آئی نسب بیان، صدیقہ بنت صدیق، یعنی صدیق راستگو اوشا، ہما کہ راست ہیں۔ اور صدیق کئی لقب بتا؟ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کہ صدیق بتا۔ صدیق ہما ہیں کہ آ باور کنت، سک باز باور کنوکیں مردم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم گپاں، اللہ دینا، اللہ شریعتا، آئی فوراً باور کتگا، فوراً تصدیق کتگا، فوراً منتگا، آئی ہچ انگر آنگر نہ کتا۔ تو ہمیں ڈولا ای لقب صدیقہ آئی جنین چکا ہوں رستا۔ صدیقہ بنت صدیق، یعنی عائشہ رضی اللہ عنہا بنت ابو بکر، ابو بکر ابن قحافہ۔ تو اے ہم قریشی خاندان ہے، نبی صلی اللہ علیہ وسلم خاندان ہے۔ چا تیمہ واجہ لوگ، واجہ پیرکاں گون بیتگوں۔ تو تیم بن مرہ بن کعب بن لوی۔ تو تیم ابن مرہ یعنی تیمی قبیلہ ہے۔ قریش ہے، بلے قریش توکا مختلف شاخاں، چو تیمی قبیلہ۔ بی بی عائشہ رضی اللہ عنہا۔ واجہ ابو بکر مشہور معروف ہے، واجہ نام ابو بکر نام کیا بیتا؟ رضی اللہ عنہ۔ واجہ ابو بکر نام، ایو لقب نے واجہ لقب مشہور ہے، یعنی نام جاگہ ہیں، بلے آئی اصل نام عبداللہ، آئی اصل نام عبداللہ بیتا، بلے عبداللہ کس نزان۔ ابو بکران چو میں بعض علاقہ اچھے مردم ہم مشہور ہیں، بلے لہتے نام نزان، چیزاں لقب چ مشہور با۔ تو ہمیں ڈولا مشہور ہیں۔ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ لقب چ مشہور ہے۔ تو عبداللہ، یعنی بی بی عائشہ کئی چکے عبداللہ، یعنی ابو بکر رضی اللہ عنہ۔ ابو بکر ابن قحافہ۔ واجہ پت نام، ابو بکر پت نام ابو قحافہ، آہوں لقب نے۔ ابو قحافہ آہوں لقب ہے۔ اصل نام کیا بیتا؟ عثمان۔ یعنی اگر یکے بوشی عائشہ بنت عبداللہ ابن عثمان، ما شو کس نزانے۔ سمجھے نا؟ بلے واجہ عائشہ بنت ابو بکر ابن ابی قحافہ رضی اللہ عنہ۔ ابو بکر صدیق کے خاندان معروف و مشہور ہیں کہ ہجرت نبی صلی اللہ علیہ وسلم چیچو مدد کو اور اولی مسلمانان چے، بلکہ عشرہ مبشرین گیشتر کہ واجہ ابو بکر دستا مسلمان بیتگا۔ اے ہما عظیم خاندان چہ تعلق داری ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ اور بی بی عائشہ اے خصوصیت ہے کہ آ جنین انتو کا درستینا ایوکا جنین چک بی بی عائشہ۔ اے دگہ درو واجہ کہ استیں جنوزان بیتگا۔ بی بی عائشہ رضی اللہ عنہا مات ہم صحابی، پت ہم عظیم صحابی، بلکہ صحابیان توکا افضل ترین صحابی، درستیں صحابیان تا افضل ترین صحابی کئیں؟ ابو بکر رضی اللہ عنہ۔ مات ہم صحابی ام رومان۔ اور یہ عجیب ہے کہ عشرہ مبشرین کہ اللہ تعالیٰ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم دہیں خوشخبری داتگ، عشرہ مبشرہ ماں گوشیں، انتوکا اولی ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ تو ابو بکر ایوکا آئی ءِ خاصیتیں کہ آئی ءِ مات پت دوئیں مسلمان۔ ابو بکر ءِ مات پت مسلمان۔ اے دگہ درستیں عشرہ مبشرین، آن لہتی مات مسلمان نہ بیتگاں، لہتی پت نہ بیتگاں، بلے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ خاندان ہمیں ڈولا، یعنی آ ابو بکر پت اور مات دوئیں مسلمان۔ بی بی عائشہ ءِ مات ہم مسلمان ہیں اور بلک مسلمان ہیں، پیرک مسلمان ہیں، پت ہم مسلمان ہیں۔ بی بی عائشہ رضی اللہ عنہا ہنچو کہ ما اشکت کہ آئی نکاح دا نبوت ءَ بیت، بلے رخصتی یعنی سیر سانگ نہ بیت۔ واجہ ہجرت کو، واجہ ہجرت کو، ہجرت دومی سال ءَ غزوہ بدر ءَ چہ رند بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا گوں ما سیر کو۔ ہجرت دومی سال ءَ غزوہ بدر ءَ چہ رند۔ لہتے تاریخ گوشی سیمی سال ءَ، بلے گیشتر معلوم ہے کہ دومی سال ءَ غزوہ بدر ءَ چہ بعد بی بی عائشہ رضی اللہ عنہا واجہ گوں ما سیر بیت، نکاح پیسرا بیتگا۔ بی بی عائشہ واجہ ہجرت ءَ چہ بعد بی بی عائشہ، بی بی سودہ، واجہ ابوبکر ءِ ایدگہ چک اولاد، اے رندا شاں ہجرت کو، واجہ درتک مدینہ رسید، جاگہ اڑ کتا، نی بی بی سودہ، بی بی عائشہ رضی اللہ عنہم اور ایدگہ صحابیاتاں آہاں ہجرت کو۔ بی بی عائشہ ءِ رنگ اسپے رنگے بیتا۔ چمو واسطہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا برے برے یا حمیرا، حمیرا، یعنی حمیرا چونے لفظ معنی سہر ہے، سہرا یعنی، بلے عربن توکا حمیرا گوشتی اسپیتا، اسپیتا ہی استعمال بیتا۔ ام عبداللہ بی بی عائشہ لقب ہے۔ ام عبداللہ، یعنی کنیت ام عبداللہ۔ تو عبداللہ مات، بی بی عائشہ چک بیتا، گڑا ام عبداللہ چیا؟ جی؟ انا، ام عبداللہ یعنی عبداللہ مات۔ عبداللہ مات یعنی ام عبداللہ چیا گوشنتے؟ تو چمدا چہ دلیل زیراں علماء کرام چمے حدیث ءَ چہ بی بی عائشہ ام عبداللہ کہ آ گوشاں کہ ہر کس چک نے ہم آ کنیت پر کت کن۔ چک نہ بیتا ہوں بلے کنیت پر کت کنے۔ یعنی ام عبداللہ، ام عبدالرحمن، جنیں آدم ہمے ڈول پر کننت، بلے تری چک نیستے۔ اور دومی عبداللہ ہے کہ ای آئی نسبت بیتا، ای عبداللہ ابن زبیر رضی اللہ عنہ۔ بی بی عائشہ گوہارزتک اسماء چکے۔ تو ہمے ننکے آ وقتی کہ پیداک بیت، اے مہاجران توکا اولی چکے۔ صحابہ کرام کہ ہجرت کو مدینہ اتکا، مہاجریں صحابیان توکا اے اولی چک بیت۔ پرچہ مدینہ یہوداں ہمے گپ شنگ کو کہ مدینہ کہ استیں آہاں نساچیت۔ اللہ گپتگا نعوذ باللہ، شاں چک نبی نی مدینہ، شاں چک نبی، دیرا دا چک نبی۔ گڑا اولی چک کہ مہاجرانی آ پیداک بی، آ ہمے عبداللہ ہے۔ بی بی اسماء رضی اللہ تعالی عنہ گوہارزتکا۔ تو واجہ کرا بی بی آورت، واجہ وتی لنکک دپا دا، نائی جاتے و دپے دا، تحنیک ءَ گوشاں۔ تو نام بست۔ تو واجہ گوا کہ تو دکپرا ام عبداللہ ہے۔ پدا ہما بی بی عائشہ سنبھالت، رودینتے گوں۔ تو چم واسطہ واجہ فرمائیں تو ام عبداللہ ہے، چمدا چہ آئی کنیت جوڑ بیت۔ نبی صلی اللہ علیہ وسلم سانگ واجہ حق مہر کہ دات بی بی عائشہ آ 12 اوقیہ تقریباً تھا۔ اور ہمے پیما بی بی عائشہ فضیلت، آیا بی بی خدیجہ افضل تریں یا بی بی عائشہ؟ اشتو کا ہچ شک نیستیں کہ درو امہات المومنین، درو جنت آیاں، درستانی مقام مرتبہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گومایاں۔ اور درو مئے ماتاں، بلے افضل تریں کئے بیتا؟ انچک پیسرا من گوش، خدیجہ رضی اللہ عنہا چہ بعد افضل تریں کہ مئے ماتانی توکا آ کئے بیتا؟ بی بی عائشہ۔ اے دگہ درستیں جنین چہ افضل تر بیتا۔ آئی انشاءاللہ وجہ سبب اکاینت دیما بیان بنتی۔ بی بی خدیجہ اور بی بی عائشہ توکا اختلاف کئے افضل بیتا؟ لہتے علماء گوشی کہ بی بی عائشہ افضل بیتا، لہتے گوشی بی بی خدیجہ، گیشتر علماء گوشن کہ بی بی خدیجہ رضی اللہ عنہا۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا لہتے خصوصیت ہا۔ بلے شنچ پیسر بی بی رضی اللہ تعالی عنہا احادیث، آئی علم، آئی فقہ، حالانکہ کسان عمر بیتا۔ اے ٹیما کہ بی بی سیر کو واجہ گوما عمر چنچکا؟ 9 سالہ۔ یعنی واجہ گوما سانگ کو بی بی عائشہ عمر کہ استے 9 سالہ۔ اور 9 سالہ گوں واجہ یک جگہ۔ عمر وقت 18 سالہ بی بی رسد، بی بی عائشہ واجہ وفات بی۔ یعنی اے ٹیما، یعنی کسانہ، 18 سال، 18 سالہ، 9 سالہ واجہ ہمراہ بی اور 18 سال عمرہ کہ رسے واجہ نبی صلی اللہ علیہ وسلم وفات بی۔ تو اشی چہ باوجود، ای کسانیاں چہ باوجود درستیں صحابیاں چہ علم گیشتریں علم کہ نقل بیتا، آ شش صحابیاں، آہانی توکا یکے بی بی عائشہ۔ یعنی مئے دین، مئے شریعت، یعنی چار برابر بکنے علماء گوشاں، یک حصہ پوریں بی بی عائشہ بیان کتا۔ یعنی ہمینچو آئیے احادیث، روایت کہ موجود ہیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم چے، آ 2210۔ 2210 حدیثاں واجہ گاں بی بی عائشہ بیان کن۔ بی بی عائشہ بیان کن۔ تو ایشی بچارے چنچکیں، چنچو احکام، چنچو علم، چنچو شریعت بی بی عائشہ کہ استیں بیان کو۔ نی ادا چہ مارا شمارا اے ہم معلوم بی کہ آئیے سیر حکمت چیا۔ سیر حکمت حالانکہ 9 سالہ۔ لہتے مردم بازیں بی دین، مومن مسلمان اعتراض کت نہ کن۔ آ کہ مومن مسلمان ہے، آ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہے، نہ ازواجانی سرا اعتراض کن، نہ واجہ جند سرا۔ پرچہ کہ آئی تصدیق کنگی، آئی منگی، آئی قبول کنگی اور آئی باور کنگی۔ بل لہتے بی دین ہستاں کفاران توکا اور لہتے مئے مسلمانان توکا منافقان، آن دلان توکا ایمان نہ نشتا اور لہتے نازانتیا۔ اعتراض کنا کہ چو بیت کن کہ 9 سالی چکے آیا بے واجہ گوں نکاح کتا۔ تو آئی باز حکمت ہے۔ آئی حکمتاں چہ یکے ہمشے کہ دین گیشتر علم مارا چکار رسگائیں بی بی عائشہ۔ اے عمر واجہ نکاح کو، یعنی 9 سالہ واجہ گوما بی، علم گیشتریں بہرے آ بی بی عائشہ چما نقل کن۔ اور یہ عیب نہ بیتا، آ ٹیما کسانیا ما شما لہتے مردم اعتراض کا مرچگیں دورا چاری۔ تو ہما دورا بچار، اگر ای حرابیں گپے بیتیں، 9 سال گو، یعنی سانگ صحیح مہ بیتیں، شر مہ بیتیں، گڑا اولی اعتراض کایا کتگا؟ نبی صلی اللہ علیہ وسلم دور کافراں کتگا کہ بچارتے واجہ نعوذ باللہ گوشتے گنوکے، ساحرے، دروگ بندے، نعوذ باللہ، بازیں الزام اش جا۔ تو ہچبر ما نگندے کہ کافراں گوشت کہ واجہ مرچی بچارے یک کسانیں جنین چکے گپتے۔ اے عیبش ندا۔ پرچی اے عیبے نہا۔ اے آ دورا عیبے نہا۔ اور 9 سالہ بلوغت بیتا آ ٹیما۔ بلوغت بیتا آ ٹیما۔ اور حتیٰ کہ کفارانی امریکہ، برطانیہ، شانی اگہ ما 200 سالہ شانی ہسٹری مثلاً بچاریں، لکھتا آہانی قانوناں توکا کہ 9 سالہ جنک نکاح کتگا۔ آ ٹیما لکھتا شان۔ یعنی حتیٰ کہ کفاراں توکا بیتا۔ اور ایوکا واجہ نہیں، بلکہ ہنچو کہ من بیان کو، بی بی عائشہ پیسرا کئی نام گپتا؟ دگری پیسرا۔ یعنی ظاہر ہے کہ عیب نہ بیتا، آہاں وہاں برا اور تامی ڈولا۔ تو یہ عیب ہی نہ بیتا۔ نی مرچیگیں دورے ما قیاس مکنے، آ دورے چیزانی سرا۔ پرچی کہ یہ گڑا انصاف نہیں، یہ عدل نہیں۔ مومن و اعتراض نہ کن، بلے لہتے ہنچی ہستا۔ ما شما ہنی بچارے، ما بحرین ءِ جنین چکا، مئے ملک ءِ جنین چکانی سرا قیاس مہ کنیں، سمجھے نا؟ پرچی کہ آ مئے ملک ءِ کہ ہستے آ رو دا مثلاً 9 سالی جنین چک مئے ملک ءَ ماشاءاللہ، یعنی بازیں کار کناں، وتی شنک، وتی پاس، وتی لوگ، وتی درست داشت کننتے، سمجھے نا؟ بلے مئے ادے مثلاً چونکہ ادے دگہ ڈول رستگاں، دگہ تربیت آنے، دگہ ماحولے۔ آ کاراں کہ آ کت کناں، آ کت نہ کننتے۔ یہ ماحول ہمیں ڈولا، یعنی استیں بدل باں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گیشتر احادیثانی روایت کنوک یکی بی بی عائشہ رضی اللہ عنہا، آئی روایت 2210 حدیثاں کہ بی بی عائشہ نقل کان چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ علم توکا یک دریائے بیتا بی بی عائشہ۔ حالانکہ کسان 18 سال واجہ، یعنی 9 سال واجہ ہمراہ، 9 سال توکا انچکے بلائیں علم، یعنی یک بلائیں دریائے۔ عطا بن ابی رباح بی بی شاگرد ہیں، تابعی ہے، صحابی شاگرد تابعی گوشنتے۔ اوشی کانت عائشہ افقہ الناس و اعلم الناس و احسن الناس رأیا۔ درستاں چہ فقیہ تریں، سمجھدار تریں انسان صحابیانی توکا بی بی عائشہ۔ اور ہمیں پیم اعلم الناس، درستاں چہ گیشتر زانتکار تریں اللہ نبی صلی اللہ علیہ وسلم جنینانی توکا اور حتیٰ کہ ایدگہ صحابیانی توکا آ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ۔ ابو بردہ، ابو موسیٰ آگوشی رضی اللہ عنہ، آگوشی کہ ما اشکل علینا امر، ما ہر وقت کہ مشکلی ءَ کپتگیں دینی مسئلہ ءَ، ما درست شتگیں بی بی عائشہ جست کتا، گڑا بی بی ءَ مارا اے بابت ءَ حدیث گوشتگ۔ یعنی صحابہ، بلائیں بلائیں صحابہ گوشاں، مئے سرا چیزے مشکل بیتا دینی بابت ءَ، ما کئی کرا شتگیں؟ بی بی عائشہ۔ تو اے حکمت ہے، 9 سال عمر ءَ واجہ نکاح کو، بلے آئی علم ءَ بچار، آئی دین نشر ءَ بچار۔ اے اللہ حکمت ہے، اللہ زان کہ کجا ٹیما آئی نکاح بی اور شر ہے۔ ہمیں پیما ہشام بن عروہ، عروہ بن زبیر رضی اللہ تعالی عنہ روایت کو، ما رأیت امرأة اعلم بطب، یعنی جنینانی توکا زبیر گوشی رضی اللہ تعالی عنہ گوشی ڈاکٹر، مستریں ڈاکٹر بی بی عائشہ بیتا، ڈاکٹریں بیتا، طب زانتا۔ یعنی جست اش کو گوشی، بی بی تو آدگہ علم و خیر تو دین ہے، شریعت ہے، بلے یہ ڈاکٹری تو چہ کجا سکتا؟ ڈاکٹری چہ کجا سکتا تو؟ تو بی بی گوشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم سرا مختلف حالات اتکگا۔ واجہ بیمار بیتا، خاصتاً آخری ٹائم واجہ بیمار بی سک۔ تو درست مہلوک اتکا، ڈنی مردم اتکگان، ہمد مردم اتکگان، اور ہر یکیا واجہ دوا سوج داتا۔ کہ اے دوایا بور، ایشی علاج ہے، اے دوایا بور، ایشی علاج ہے۔ گڑا بی بی گوشی، فحفظتها، ما اے درستیں نسخہ حفظ کتگا، یاد کتگا۔ چمدا چہ اے علم آیا نصیب بیتا، چمدا چہ علم نصیب بیتا، اے حفظ کتگا، یاد کتگا۔ ہمیں پیما بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا نسب توکا ہم درستاں چہ گیشتر زانتکار بیتا۔ نسب، خاندان، پلانی کئی چکیں، پلانی کئی خاندان ہے، پلانی خاندان، اے نسب ہوں علم بلاہیں، اے بلاہیں علم۔ تو ایشی توکا ہوں مستریں زانتکار تریں بی بی عائشہ بیتا۔ ڈاکٹری لحاظا، فقہ لحاظا، علم لحاظا، قرآن لحاظا، اے درستیں لحاظا، سنت لحاظا، اے درستیں لحاظا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا علم بیتا۔ اے بی بی عائشہ خصوصیات، اے بی بی عائشہ فضیلت۔ نبی صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری حدیث ہے، واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ فضل عائشہ علی النساء، بی بی عائشہ فضیلت ایدگہ جنیں آدمانی سرا، آ ہمے ڈولا ہنچو کہ ایدگہ ورگانی سرا گوشت نارشت، ثرید، کہ اے بخش ثرید عرب گوشنتے، اے وشتریں نارشت عربانی توکا، اور ہنگا ہستیں۔ تو اے درست ورگانی توکا افضل ترین، شرترین، من دوستر بی، ہمے ڈولا بی بی عائشہ درستیں جنیں آدمانی آئی فضیلت ہمے ڈولا۔ تو اے صحیح بخاری ہے حدیث ہے نبی صلی اللہ علیہ وسلم۔ ہمے پیما صحیح بخاری حدیث ہے۔ واجہ جست کو کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ترا کئے دوستریں درستاں چہ گیشتر؟ واجہ ترا کئے دوستریں؟ یک بلاہیں، یعنی منصب مقامے کہ واجہ دپا اشکنگ بی کہ واجہ بوشی من فلانی دوستیں۔ یعنی انسان درستانی تہا ترا کئے دوستر بی؟ واجہ فوراً گوشت عائشہ۔ عائشہ واجہ دوستریں۔ یعنی واجہ دوستریں جنیں آدم بی بی عائشہ رضی اللہ عنہا۔ تو آئی گو کہ واجہ من چو نگوشاں مردینانی توکا کئیں؟ گوشی ابوہا، گڑا ہمائی پتیں پدا۔ یعنی دگہ جاگہ ہوں واجہ نشو، ہمائی پتیں۔ ابوبکر رضی اللہ تعالی عنہ۔ درستاں چہ گیشتریں، دوستریں انسان، یہ صحیح بخاری صحیح حدیث ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آ کئیں؟ بی بی عائشہ۔ چاہیے چہ بعد واجہ ابوبکر رضی اللہ تعالی عنہ۔ تو چدا چہ بی بی عائشہ فضیلت معلوم ہے۔ صحیح بخاری حدیث ہے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یا عائشو، نیم کپ، یعنی کپ کو، یا عائشو۔ اچھا ما نیم نام کنے بلوچاں توکا ہمیں ہست ہے۔ یہ محبت دوستی ہے۔ یہ جائز ہے، یعنی اگر دوستی ہے کہ نیم نام کن جائز ہے، مثلاً ما یعنی خالد اوش خلود، عبود وغیرہ۔ تو اے دوستی لحاظ پرواہ نیست ہے۔ ہاں، اگر یک مقصد تنقید بی بی، خرابی بیان کنگ بی، گڑا جائز ہے۔ تو بی بی عائشہ واجہ فرمائیں، یا عائشو، ھذا جبریل، اے جبریل اتکا، یقرئک السلام، یقرئک السلام۔ جبریل ترا سلام کنگا ایں۔ جبریل ترا سلام کنگا ایں۔ آئیا کہ جبریل علیہ الصلوۃ والسلام سلام دا، آ کہ واجہ گوشی منی دوستریں جنیں آدمے، ہنگا یکی بیت آئیا خراب بگوشی، آئیا بد بگوشی، گڑا اے بزاں کہ آئیا ایمان نیست، گڑا آئیا ایمان نیست۔ ہمیں پیما صحیح بخاری و مسلم حدیث ہیں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، ان الناس کان یتحرون، صحابہ چارے کہ واجہ گیشترین کئے دوست بی جنیں آدم؟ بی بی عائشہ ہیں۔ گڑا ایدگہ درستیں صحابہ ہما وقتا کہ واجہ بی بی لوگ آیا، ہمیں ٹیما ٹیکی و سوغات وغیرہ آورتنت۔ پرچہ کہ واجہ زانت کہ واجہ گیشتر دوستریں، ٹیکی سوغات درو بی بی عائشہ لوگا ہر وقتا آرگ بیتا۔ صحیح ابن حبان ہے، حدیث ہے، حدیث صحیح ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، جاءنی جبریل، جبریل امین اتک، منا وابا پیش داشت پوٹوے۔ تو آ پوٹو من چارت، آ تئی پوٹو آ۔ سیرا چہ پیسر واجہ فرمائنتے کہ اے تئی جنیں آدم ہے، تئی جنیں آدم بیتے۔ یعنی اللہ حکم چہ، جبریل امین اللہ حکم چہ کہتے۔ و پوٹو بی بی عائشہ گا وابا نبی صلی اللہ علیہ وسلم پیش دارگا ہیں، بی بی عائشہ۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم اے آئی فضیلت، اے آئی عظیم فضیلت۔ بی بی عائشہ جہاد میدان ہم گون بیتا، غزوہ احد، بی بی عائشہ ہما جنین او ام سلیم، اے دوئیں اشاں مشک بڈا بیتگاں، آورتگاں ہما کہ مسلمان زدگ بیتگاں، ٹپی بیتگاں، ہما آپ داتگاں اور ٹپی آنی کسے ٹپ درمان کتگاں۔ بی بی عائشہ رضی اللہ عنہا گون بیتگوں۔ سخاوت، بی بی عائشہ عبادت، سخاوت، بی بی عائشہ صیام الدہر، یعنی مدام روچگ بیتا، مدام روچگ بیتا۔ واجہ وفاتی چہ بعد بی بی عائشہ حتی کہ سفر توکا ہم بی بی عائشہ ہر روچ روچگ بیتا، یعنی ہر روچ مدام، یعنی ہر روچ روچگ بیتا۔ الا ہما روچاں کہ واجہ منع کتا، روچگ نہ بیتا۔ بلے ایدگہ ٹیما سفرا ہوں، مقیمیا ہوں، بی بی عائشہ روچگ بیتا۔ سخاوت حال اے ڈولائیں کہ معاویہ رضی اللہ تعالی عنہ یک رندے ہارے تحفہ را دات، یا ہارے بی بی واسطہ را دات، آئی قیمت 1,00,000 درہم۔ 1,00,000 درہم آ وقت سک باز۔ 1,00,000 درہم آئی قیمت۔ تو ہمیں یکیں روچا بی بی عائشہ اے بہا کو تو سجیں بی بیان سرا خرچ کو۔ درستیں یکیں روچا داتنتے۔ اور روچگا واہوں۔ دبوج ٹیم بی، گڑا ہما کہ کار والا آتک، گوشتی بی بی، بی بی ہما سادیں ورگا آورتا۔ گوشتی بی بی تو کمکے زر ایر کتے، ما گوشتے گپتگا، تو دبوج کتگا۔ بی بی اگوا کہ تو منا پیسرا بگوشتے، ما درد داتگا۔ تو ای ڈولا آنی سخاوت، ای ڈولا آنی علم، آنی عبادت، ای چیز بیتا۔ اور احادیث ای بابت باز نبی صلی اللہ علیہ وسلم۔ اور بی بی وفاتی، نبی صلی اللہ علیہ وسلم وفاتی چہ بعد بی بی عائشہ زندگ بیتا دیرا۔ تو ای اللہ مہربانی، ہمیں علم پدا شنگ بیت۔ واجہ گوما 18 سال عمر تے، بلے 18 سال بعد بی بی سنہ 58 تا، سنہ 58 ہجریہ بی بی عائشہ، بعض وش 57 ہجریہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا وفات کو۔ اور بی بی قبر کجا ہیں؟ قبر کجا ہیں؟ مدینہ۔ جی ہاں، مدینہ ہے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ لہتے خصوصیات، آ خصوصیات بی بی عائشہ وت ہم بیان کتیں وتی زندگی ءَ۔ آ ہمشیں کہ یک خصوصی ہمشیں کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ پوٹو اللہ تعالی کہ ہستیں چودہ راہ دات اور بی بی عائشہ پوٹو جبریل امین پیش داشت۔ اور یک خصوصیت ہمشیں کہ بی بی جنین چکیا، اے دگہ درستیں جنوزان بتگا، بی بی جنین چکیا رضی اللہ عنہا۔ اور اے ہم خصوصیت بی بی ہے کہ واجہ قبر کجا ہیں؟ نبی صلی اللہ علیہ وسلم قبر بی بی لوگا بیتا، بی بی عائشہ لوگا بیتا۔ اے ٹیما واجہ بی بی عائشہ رضی اللہ عنہا لوگا ہے کہ واجہ وفات بی۔ اے خصوصیت ہے۔ اور اے خصوصیت ہے کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی کہ واجہ منی دلبندا ہے آئی سر۔ واجہ سر منی دلبندا ہے، اے ٹیما واجہ وفات بی۔ اے مقام مرتبہ، اے عزت، اے مقام، اے اللہ رب العالمین اے دل دوست بتگاں، چمو واسطہ اللہ در چتگاں پہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحبت واسطہ۔ حتیٰ کہ بی بی اے ہوں فخر کاں، گوشی شما اے دگران منا اے ہوں خصوصیت اللہ تعالی داتا کہ آخر ٹیما واجہ لبزاں گوں منی لبز ہور بتا، ما مسواک واجہ جات و واجہ پدا دپا دا، واجہ دپا دا اور ہمیں ٹیم واجہ مسواک کو اور پدا کہ استیں واجہ وفات be. Be be عائشہ سرا الزام لگت، زندگی توکا فاحشہ، نعوذ باللہ، منافقین جت یک رندے۔ تو آ قصہ طویل ہے، بلے اللہ رب العالمین بی بی عائشہ بابتا 10 آیات سورہ نازل کو تا مرچگا تلاوت کنگائیں۔ ہمشی کہ اللہ تعالی شاہدی دا، گواہی دا کہ بی بی عائشہ یہ الزام چے بری ہے۔ چم واسطہ علماء گوشا ہر کس کہ ہنگیں دورا ہوں ہستے مردم، رافضہ، شیعہ وغیرہ، اے ہنگیں دورا ہوں بی بی عائشہ ہمیں الزام جنا ہنگتا۔ علماء گوشاں کہ اے گپ سرا اجماع ایں، نی ہر کس بی بی عائشہ بابتا شک بکاں، آ اے عقیدہ بداری کہ نعوذ باللہ اے توکا خرابی بیتا، آ کفر توکا رو، آ کافری۔ اے اجماعی گپی، یعنی اتفاقی گپی۔ پرچہ کہ آ اللہ آیات دروگ بند کنگا۔ تو اے مقام مرتبہ بی بیانی بیتگا۔ اللہ رب العالمین دعا ایں کہ اللہ تعالی مارا شمارا ہمیں راہ رہبند روگ توفیق بدا۔